ڇا ٿيو آهي سائين؟ ننڊ نٿي اچيو ڇا؟ صحيح ٿي چوين شهربانو. پريشاني ٿي پئي آ. ڇو پريشان آهيو؟ صنم جي لاء؟ ها صنم جي. صنم تون هيء ماني کڻي ڪاڏي پئي وڃين؟ مان بابا ڏي پئي وڃان ٻنيء تي. صنم مان توسان ملڻ آيو هيم. سليم تون ايترا ڪشالا ڪري ٿو اچين، توکي خبر آهي هتي بگهڙن جو راڄ آهي، ڪٿي توکي ڪجهه ٿي پيو ته منهنجو ڇا ٿيندو؟ صنم منهنجي جان، جڏهن پيار ٿي ويندو آهي نه، تڏهن وجودن مان وقت جو خوف نڪري ويندو آهي. مان تنهنجون سڀ ڳالهيون مڃان ٿي، پر پوء به تون منهنجي لاء اهم آهين. توکان سوا منهنجي زندگيء جي چنڊ کي گرهڻ لڳل هوندي آهي. صنم، تون پنهنجي گهر وارن سان ڳالهه ڪئي؟ نه، اڃا ڪو مناسب وقت ناهي آيو. چوين ته مان پنهنجي والدين کي توهان جي گهر موڪليان. اصل ۾ ائين ئي ڪرڻو پوندو. پر ڪنهن طرح مان امي کي ٻڌائڻ مناسب سمجهان ٿي. ڀلا سليم ايڏي تڪڙ آهي ڇا؟ نه صنم، تڪڙ ناهي. محبت جون منزلون جيتريون صبر سان حاصل ڪبيون، زندگيء جا مزا وڌندا ئي رهندا. تون پنهنجي تعليم تي مڪمل توجهه ڏي. تون به پنهنجي تعليم مڪمل ڪري وٺ ۽ جڏهن منزليون حاصل ٿينديون ته خواب به سچا ٿيندا. مان توسان هر وقت هر اقرار ۾ ٻڌل آهيان. بس ڪجهه خيال ڪجانء، اچڻ ۽ وڃڻ وقت چوڪس رهندو ڪر. جيڪو حڪم جناب. وري ڪڏهن ايندين؟ جڏهن توهان چوندؤ تڏهن مان اچي ويندس. واپسي ڪڏهن آ تنهنجي؟ ڪجهه ڏينهن کان بعد. ٺيڪ آهي، سڀاڻي نه، پرينء هتي هن ئي ٽائيم. اوڪي جان. Okay take care. اهو جيڪو رئيس آ نه رئيس. زور ڀريو اٿئي ته صنم جو سڱ آ. انهي ڪمدار کي ڏيان. توهان کيس ڇا چيو؟ ڇو ڪندوسانس ها؟ چريو ٿيو آهيان يا ڀنگ پيتي اٿم؟ انهي رئيس سان ٽڪر کائڻ به ته ڏکيو آهي نه. خبر اٿئي ڇا چيائين؟ ڏينهن ٻن ۾ ها يا نه جو جواب کپي. سنڌ گدڙن ناهي کاڌي بابا، جو تون ها ۾ جواب ڏيندين. اما، ائين سمجهه ته سنڌ گدڙن کائي ناس ڪري ڇڏي. زور جي اڳيان زاري آ اما، زاري آ. ائين به ڪونهي سوجهرا. ڳيهي ڪونه ويندا بابا. ڪورٽون آهن، قانون آهي، ميڊيا آهي، کين ڏکيا پڙ پونداسين. ڏس نه اما، هاڻي اها به ٿي ڦشري، خواري، ماڻهو ڇا چوندا؟ ها؟ کلون ڪندا. اسين ته نٿا ڪيون نه بابا. ڪاتي وهڻ وقت ماڻهو ڦٿڪي به نه ڇا؟ بس منهنجو امتحان آهي سي ايس ايس جو. بس دعا کپي توهان جي. پاس ٿيس ته ان رئيس ۽ ڪمدار کي منهن توڙ جواب ڏيندس. خبردار متان ڪو چريو آ گوليون هڻي پروڻ ڪري ڇڏيندس. ڪو به پنهنجي جاء تان چرڻ جي ڪوشش نه ڪري. ڪير آيو توهين؟ ها؟ ڪير آيو توهين؟ اهو يوسف کان پڇ، جنهن کي زمين نٿو لکي ڏين. يوسف کي زمين لکي ڏيان؟ بابا ڇو لکي ڏيان يوسف کي زمين؟ زمين منهنجي آ، منهنجي مهاڳي ۾ آ. اها زمين ناهي تنهنجي. هن کي ڌمڪي نه سمجهائين پوڙها. ٺيڪ آ، هل. ڪا ڳالهه سمجهه ۾ آيو؟ يوسف کي زمين ڇو لکي ڏيان؟ ڇا لاء لکي ڏيان؟ زمين ته منهنجي آ نه. هي ڇو آيا آهن وري؟ ۽ ڪنهن جي چوڻ تي آيا؟ خدا ڄاڻي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.